حط تعليقك يا وحش، علشان راح اسحب من هذا الفيديو بالذات ل5 اشخاص royal pass. والله 5 royal pass للمتابعيني على عدد الاشتراكات اللي سووها لي. وانت الحين يا وحش اشترك، لازم تكون مشترك مع تفعيل الجرس، وراح على طول اول ما يوصل هذا الفيديو الى اكثر عدد مشتركين وعدد، يعني ابغى 100 like و50 مشترك من هذا الفيديو. ابشروا، راح انزل لكم المقطع وانا اعطي 5 royal pass، انزل لكم الفيديو. يلا سلام.